إلهي سبحانه وتعالى وحو الله هي لقد خلقنا الإنسان في كبد إنسان كوان أبو رني مشقة سوى مرول بكل حجرة هو مرول بلك كل ما يعليس مرق والول والبهار دباتوين ساسان بو أبو رني وان أبو رني وحانا كل أبو رني مشقة قفكو وحا لكل ما هي وحو كنحو wuxuu kan murugoona hayo wuxuu ka tiiraan yoona hayo dhinac walba ayay kaga hareereysanta noloshaan adduunyada ayaana sidaas ah meel aan walwal oolin oo muruga aysan oolin oo naxdin aysan oolin waxay taalaa aakhira waa jannada ilaahay subxaanahu wa tacaala arrinka isaga ah quluubta dadku waa u kala nugul yihiin waayo waxaa jira qalbi caamir biliimaan ah iimaanku ka buuxo ilaahay iimaan xoog la siiyey masaa'ibta iyo murugadu markay ku timaado wuxuu ku qaabilayaa inuu ku raali noqdo biqadaa'ihi wa qadarihi jalla wacala ayuu ku qaabilayaa markaasa waxaa kaaga muuqda isagoo masaa'ib badani ay ku dhacday albahjatu wasuruur farxad iyo fircoonaan ayaa wejigiisa kaaga muuqanaya waayo waxaanu arkahayo adduunyada oo dhibaatooyin ah wuxuu aaminsan yahay hadduu ku sabro dar ilaahay ugu sabro uu yidhaahdo innaa lillaahi wa innaa ilayhi raajicuun uu yidhaahda ilaahu musibadii igu dhacday ajar sii sabarka hadduu la yimaada wuxuu og yahay inuu ka dhaxlayo waxyaalo waaweyn oo ajar xasanaad dembigiisa lagu dhaafayo aakhira loogu kaydinahayuu og yahay isaga markay dhibaatadaasi marka ay ku dhacdo arrinkiisu wuxuu yahay mid sabraya oo iimaankiisii ayaa xoog leh midna waa daciif markiiba maraduu bitinahayaa waa waray buu leeyahay musiibooyin baa igu dhacay marka murugta iyo walwalka nebiga calayhi salaatu wasalaam waxa ugu badan oo ilaahay ka magangeli jiray ayaa sidaa ahaa waxaa ducooyinka nebiga ka mid ah allaahuma innii acuudu bika min alhami waalxasan إله مرق يتيران يان كام مغان قال والعجز والكسل تبر درو شيء فعنا او خير كا او تبر وايو يوهسي انا اود ان كو وهسدو والبخل والجبن بخيل نمو يفلي نمو حق افلي كنقدو إله وا كام مغان قال إله ابن نبي كم قال جير haddaba haddii adduunyadan qofka lala abuuray murug iyo walwal cilaajku muxuu yahay cilaajku waxa weeyaan kow atasalux biliimaani almaqruuni bilcamali asaalix qofku inuu labisto oo hub ka dhigto iimaan iyo camal saalixa inuu difaac ka dhigto oo waxa ugu weyn markii labadaa qofku uu helo iimaan iyo camal saalixa uu labisto wuxuu soo gelayaa qowlkii ilaahay man camila saalixan min dakarin aw untha wa huwa mu'min falanuxyiyannahu xayaatan tayiba rag iyo dumar camal saalixa qofkii la yimaada isagoo mu'min ah waxaan noolaynaynaa nolol tayiba oo wanaagsan u fiirso ولذلك أهل العلم وحيا فمن جمع بين الإيمان والعمل الصالح أدرك الحياة الطيبة من طمأنينة النفس سكون القلب وهدوء البال وراحة الضمير قفك إلهي اللي بدأ أكل مية إيمان يعمل صالحة وهو هليل يا أوقار يا دقناشه يا حسلوني يا قلبي يسوء عن خلخل يا أسكن يا عن دريمين
هي أصدقوا وحى وياد قلب بيجي سيلها أودتشي مصائبته اللي باتويك يمرقتوا مركز تبعضه قف كان مضعها بقف كده عيسى قلب بيجي بأود جام حيا القف كان وحى اللي بيسيه هاي الإيمان والعمل الصالح عملك الصالح أبو كده ده مركز وحى كوكا قابل يا نفتي سود دجن أي إلى هاي السنة حياة الطيبة وين حكم إذا حياته الطيبة إلهي إنه كقعد مرقتي والولك ولذلك أهل الجنة في الجنة وحيقرنا يان أهل جنه جنظة مركي قلان وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور إلهي قم هذا وحا إسكاله مرقتي التيرايض إنه كحي هذا دمع دي إنه ما أنت بحديد والول باكل صاحبي صورنا مطلع بنا إساء ما اللي قد لها إياه قرح ما لكل مدونتا وأول وليس هذا حوغا ميل قشتت هانتي أريالتت حوغا ميل أكود دارتي أغاتت سنتكو إنتو نات لماانين والول باتكو لما يسال إساء حي كوسو شيك الدوران قولا دي وحاولي بتاياتي لويتو خسارة ميا كوسو شيك الدوران فإذا دوم حي لأكتهاي والول باكو تاك هذا ساك علمها أجي وحبر الشيء سكولي مدارس ودرتيد وأول ولا يسام حيكون صار نبضه عن دوران محادع الدوران هذي قد نبأ واحد تاي والول واحد كوتشر تاي والبهار إلهي سبحانه وتعالى مرك ماشى مين راح الله وطلق لما نل وحوي الله وطلق إن لقح ما شاء الله جورة أو حاجة لغنص هذا مرك كوت لقى شيء نتكلم تي أيدي مدة الغرة حيصير يو لغنص صار يو والول أنت هو شد علاء يا هيسا حكم إذا علاج كان إنا قفك أو ضريمه أو أجاده وحن كدعه هي أصقع ودباتوين كل الدوانة إلهي سبحانه وتعالى دم بجس إنه أقول ضعفيه درجات كان أقوه ينهي وكان النبي يقول عليه الصلاة والسلام ما يصيب المسلم من نصب ولا وصب ولا أذن ولا هم ولا غم حتى الشوكة يشاكها إلا كفر الله بها من خطاياه قفك مسلم كمدعوه دال إيا النوك إيا مرض إيا جره إيا مروق إيا والول إيا والبهار إيا وحق نبعه قضح مدبها أهاتي قضح يرعو لقم مدبها أهاتي كمدعوه إلا كفر الله بها من خطاياه إلهي دنبك سوء نافيه مركز أكتها يقضح لكم مدى يسدن بقى إن لقوقو دافي مركز أكتها يوحي كوي نصيد أكال إن لقوقو دافي قفك وحي هلا هيا دقناشو يا دلغات يا صبر بقيا لنا يا تردي باب بطي حدا عذرك للدوان باب بطي مثل كان هذا داتي وكوها بسيدي أكرانها وحويان كوا كلا أبداً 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 كدول لوجو وياه دبلة هاللقاء هذا يقول لي يا وحمد دوم ملسك عليا أيه بطن أوتشوا لكن كان وعام هذا فر بطن وحاس أمراضه وريجيس هذيك محاكاة قد ياسن وإنا إيمان أشره وإنا عيشرت إنا إلهي أجر حساب سنيس وح الله وحكم قد عقد حبها كل مدة كل حساب تن ومرك الجليا كان حيا إن إلهي سبحانه وتعالى دنبي جاك كوجو دافيو ترى الدرجات إن إلهي أكوجو كري إلهي وأنا كل حساب تطلع كذلك وح كم إذا علاجك مركت أهم جوا كم إذا علاجك هذا اليقين بنصر الله إلهي إنه معي جاك يا هذا مؤمن ضبط هاي إلهي إنه كوجر جاريو وأنا رمي سنطة نصر جا إلهي هنا إلهي معي جاك أويا وأنا رمي سنطة هذا تهي وضد الصحة منها يوم مؤمنة